مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. Oh my Master, descend peace and blessings countlessly, eternally upon your beloved, the best of creation. محمد سيد الكونين والثقلين. محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم. آپ ہیں حضرت محمد سرور ہر دو سرا. آپ ہیں حضرت محمد سرور ہر دو سرا. آپ ہیں عرب و عجم جن و بشر کے پیشوا. آپ پر لاکھوں درود اور آپ پر لاکھوں سلام. Muhammad is the leader of both worlds, both creations. Muhammad is the leader of both worlds, both creations. And even both groups, Arabs and Ajam. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. هو الحبيب الذي ترجى شفاعته. هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. آپ ہیں محبوب حق اور شافع روز جزا. آپ ہیں محبوب حق اور شافع روز جزا. ناگہانی آفتوں میں آپ کا ہے آسرا. آپ پر لاکھوں درود اور آپ پر لاکھوں سلام. He is the beloved whose intercession is hoped. He is the beloved whose intercession is hoped. For in every sudden calamity, مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا أكرم الخلق ما لي من ألوذ به. يا أكرم الخلق ما لي من ألوذ به سواك عند حلول الحادث العميم. اکرم المخلوق مانگوں اور میں کس سے پناہ. اکرم المخلوق مانگوں اور میں کس سے پناہ. حادثات عام میں ہیں آپ میری تکیہ گاہ. آپ پر لاکھوں درود اور آپ پر لاکھوں سلام. O most noble of creation, I've none to seek refuge. O most noble of creation, I've none to seek refuge. In other than you when universal calamities descend. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.
مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. فإن من جودك الدنيا وضرتها، فإن من جودك الدنيا وضرتها، ومن علومك علم اللوح والقلم. بے شبہ دونوں جہاں ہے آپ کا جود و کرم، بے شبہ دونوں جہاں ہے آپ کا جود و کرم. آپ کے کل علم کا ایک جزو ہے لوح و قلم. آپ پر لاکھوں درود اور آپ پر لاکھوں سلام. So indeed the world and the hereafter are from your grace. So indeed the world and the hereafter are from your grace. And part of your knowledge is the knowledge of the preserved tablet and the pen. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا، يا ربي بالمصطفى بلغ مقاصدنا، واغفر لنا ما مضى يا واسع الكرم. اے خدا دیتا ہوں تجھ کو مصطفیٰ کا واسطہ، اے خدا دیتا ہوں تجھ کو مصطفیٰ کا واسطہ. پورے فرما سب مقاصد، بخش دے میرے گناہ. آپ پر لاکھوں درود اور آپ پر لاکھوں سلام. Oh my Rabb, by the chosen one fulfill our wishes. Oh my Rabb, by the chosen one fulfill our wishes. And forgive us for what has passed. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.